بس پیسی ءَ برو، شمے پیسی ءَ ہوٹل ءَ۔ پولیس والا باز صحیح نہ چموشے۔ درستاں چہ پیشتر ما اے جلوس ءَ شریکیں گران مذہبیں کماش، حیاداریں ورنا یا سلام کناں کہ پہ وتی قوم ءِ ننگ و ناموس ءَ در اتکگ اَنت۔ اے مرچی وارننگے ہما قوتاں پہ آ گوشاں اے گپ جناں۔ مرچی ما ادا اتکگیں وارننگ دئیگا، بلے 20 تاریخ ءَ نہ صرف مرچی گوادر ءِ اے سورچمیں ورنا گونا، 20 تاریخ ءَ ہر بلوچستان ءِ ہر حیاداریں بلوچ، بلوچستان ءِ درستیں سانڈیں ورنا ادا موجود باں۔ اگاں اے پورٹ بلوچ ءِ واسطہ نہیں، بلوچ ءَ صرف لاش داں، ہر روچ مات گوار 20 سالیں گریوگا، گڑا یک روچے ما شہید بیں، آ چیزا ختم کر۔ ما واکدار اسلام آباد ءَ گوشاں، اے مئے بچہ مئے دیما مدے پولیس ءَ۔ اگر تر زوراکی ءَ وتی فوج ءَ بیار، ایف سی ءَ بیار۔ اے مئے جند ءِ چکاں، اے مئے جند ءِ براتاں، ما اشانی حق ءِ واسطہ بھی جنگ کنگیں۔ اشانی آفیسر ءَ بھی لوڈ شیڈنگ ءَ رو بے عزت کناں، دئے نہ کننت۔ اے بلوچانی بچاں، او 20 تاریخ ءَ ما پیداگیں، مئے ہون ءَ گوں اے وتی دستاں رنگ مدیاں کہ پدا لوگ ءَ جت مکناں، پدا لوگ ءَ جت۔ اگاں مئے سرا فائر کاں، مارا شہید کاں، گڑا ہما بکناں کہ بلوچستان ءِ حق ءَ جتگاں، بلوچانی چک ءَ بیگواہ کتگ۔ مئے ڈیمانڈ درو جمہوری ڈیمانڈ ءَ۔ اے خبیثیں سرکار اگاں سرپد بی، ہما منافق، ہما پیداگیر، ہما بلوچانی بہ بیتگیں کستیں بچ، کہ بلوچ ءِ بچ ما یا نہ گوشاں، لگور گوشاں۔ آ بہ بیتگیں، مئے حق درست جمہوری کستیں لوٹاں اور اشانی پورا بیگا ما لوٹیں۔ نی بلوچانی بچہ فیصلہ کتا، ما وتی سرزمین استا کسی پت ءِ غلام نہیں، کسی پت ءِ۔ گویا کپے۔ جنگ رہے گا، جنگ رہے گا۔ جب تک مظلوم تنگ رہے گا۔ جنگ رہے گا، جنگ رہے گا۔ مارا وتی سرانی اے واسطہ فکر نے کہ مرچی ما نوجواناں چو آگاہی ءَ گندگا ایں، مارا فکر نے نوجواناں وتی کوپگ ءَ زرتا جدوجہد ءَ۔ حق دو تحریک ءِ بیرک اشانی دست ایں۔ او یک نصیحتے ما کناں، یک وصیتے کناں وتی ورنایاں نشتگاں۔ آ روچی کہ ما شہید بیتیں، دلالاں مئے جنازہ ءَ کوپگ دیگا مئیل۔ آ روچی کہ ما شہید بیتیں، دلالاں مئے جنازہ ءَ کوپگ دیگا مئیلاں۔ پرچا اے ہمشاں بلوچستان ءِ ہسٹری ءِ توکا، بلوچستان ءِ تاریخ ءِ توکا اے ہما مرداں کہ شپا گوں قاتلاں ننداں، روچا کایاں مقتول ءِ لوگا پاتیا واناں۔ نی منافقت بایدیں ختم کنگ بی۔ شما نیلتے نا شہیدانی جنازہ یا؟ درست دستاں برز بکنے وکیلاتی کلی۔ اے بایدیں نی بگیشی بلوچستان ءِ توکا۔ دلال بگیشاں، کئے دلالیں، کئے پہ وطن ءَ جدوجہدیں، جدوجہد کنوک کئے اگاں۔ مولانا ہدایت الرحمان شمئے امانتیں، قوم ءِ باہوٹیں کہ شمئے ننگ و ناموس ءَ پہ جنگ ءَ۔ اسلام آباد ءَ ما وتی پیغام ءَ دئیں، اگاں اے پورٹ ترا چلائینگی ایں، اگاں ترا اے چی جیل خانہ ای بنائیتا، فوجی چھاونی، پورٹ ءَ کستیں ماہیگیر اودا شت نہ کن۔ اگاں تو پورٹ چلائینے گڑا درستاں چہ پیشتر کستیں اولی حق کستیں بلوچستان ءِ بچیگیں کسی پہ۔ و ہمے ڈولا متحد بہ بیتاں، یک جاگہ بہ بیتاں، پرچا او گوادر ءِ ورنایاں من شمارا سلام کناں کہ انقلاب چہ گوادر ءَ چہ شروع ایں۔ او انقلاب، او انقلاب، ننگ و ناموس پہریزگ ءِ جنگ ءَ گوادر ءِ ورنایاں شما کستیں اولی صف ءَ اوشتاتگے، شمے درستیں برات شمارا گون ءَ مکران ءِ بلوچستان ءِ درستیں ہمراہ۔ شما تنہا نہ ئے، وترا تنہا سرپد مبے۔ 20 تاریخ ءَ تیوگیں حیاداریں بلوچانی بچ کایاں، گڑا آ روچی اسلام آباد زان کہ بلوچستان ءِ اے رستگیں جنک ءِ اے نام گوادریں، آ بلوچانی جنکیں یا تئی؟ اے بلوچستان ءِ رستگیں جنین چکیں، کس ءَ پہ بدی، بدیں چم آئی ءِ چارگ ءَ ما نئیلیں۔ اے بلوچانی ننگ و ناموس انت۔ تیوگیں بلوچ قوم ءِ۔ و 20 تاریخ ءَ چہ بہ بچ ما حکمراناں بھی گوشاں، مرچی ما ادا اتکگیں، 20 تاریخ ءَ نہ کنٹینر مارا داشت کن، پرچا کہ ما شمارا گوشگا آیاں۔ اے عطا شاد ءِ شعر ایں، مئے بلوچی ءِ کہ سیلاب کو نہ روکیے، رستہ بنائیے۔ کس نے کہا تھا کہ گر لب دریا بنائیے؟